اڄ اساں سندھ اچ صحبت پکائی ہے۔ ہݨ ساݙی صحبت تیار ہے۔ اگر آؤ ویورو، میݙے نال کھاؤ۔ ست بسم اللہ۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں نوشہ شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل جی سرائیکی۔ اڄ اے سارے میکوں تحفہ ݙیندے پئن۔ اساں ٻیٹھے ہیں گھر، ٹائم تھیندا پیا تقریباً 3 دا۔ تے ٻیٹھے ہیں، اے میکوں تحفہ میرے کولوں چوری چوری گھدے نے تے ہݨ ݙیندے پئن میکوں تحفے۔ ایݙو عمران ہی ٻیٹھے۔ ہائے کرو۔ ہائے۔ ادھر میری سسٹر بھی بیٹھی ہوئی ہے۔ ہائے۔ ادھر میرا بیٹا ایک اور ہے، وہ بھی ہائے کر رہا ہے آپ کو۔ یہ سارے تہاکوں ہائے کریندے پئن۔ ہائے کریندے۔ جی۔ ہݨ اساں تساݙے کیتے گفٹ آندے سے۔ اے تساݙی چھوٹی بیٹی کیتے۔ اچھا۔ اے تساݙے چھوٹے بیٹے کیتے۔ اور واہ، واہ، واہ بھائی واہ۔ اور اے تساݙی فیملی کیتے۔ میوے شیوے ہن ساݙے واسطے۔ اور ایندے وچ چوڑیاں نے تیریاں۔ تے میریاں؟ واہ جی واہ، اے چوڑیاں عمران نے ݙتے۔ اے تیری چھوٹی نکی کیتے۔ اے ماہنور فاطمہ واسطے ݙتے۔ اے مندریاں کوئی تیریاں، کوئی تیرے پائے دیاں۔ اے انگوٹھیاں ہن پیاں، شہباز قلندر اچوں سامان گھدے نے، میرے کولوں چوری گھدے نے، اے ہݨ ݙیندے پئن۔ اے انگوٹھیاں ہن میݙیاں وی تے میرے ٻڈھڑے دیاں وی۔ اے گھن، ایندے وچ خوراک کھاویں سی۔ اے کیا ہے؟ اے یاسین سورت دی وٹی ہے۔ یاسین دی، یاسین سورت ہے، ایندے تے لکھی ہوئی ہے۔ تے اے منگور ہے پیا، میکوں پاݨی پیوݨ واسطے انہیں گفٹ کیتے۔ اے وچ رکھ۔ ٻیا؟ ٻیا اے تھیلا آئی تے۔ اے وی ݙتے وے؟ جی ہاں، جی ہاں۔ شکریہ، thank you so much. ہݨ تساں ݙیوو۔ نہ ونڄ نہ کی ݙینا۔ اے تیرے واروں تساں کوں گفٹ۔ شکریہ، شکریہ، thank you so much. Okay, اللہ حافظ۔ یہ ہماری طرف سے سندھ کی قلندر شہباز لال کی کھسی مشہور۔ مشہور کھسی۔ بلیک کلر میں۔ اے کھسا گفٹ کیتا نے میکوں۔ کیونکہ خوبصورت بانو شہزادی کو بلیک کلر اچھا لگے گا، اوکے؟ شکریہ، شکریہ، thank you so much. ٻہوں ٻہوں شکریہ، نے ٻہوں ساری عزت کیتی۔ You come come, man صاحب۔ You come کم۔ ہݨ تساں کوں اے گفٹ ݙیسے، اے ہݨ ݙیکھو ہی چا۔ توں کیا گفٹ گھدے؟ میں گفٹ اے میرے واسطے وی گفٹ گھدے نے، اپݨے، یعنی کہ بیٹیاں واسطے وی گھدے نے چیزاں، گڑیاں وغیرہ ہن۔ کنگݨ۔ تے چوڑیاں وغیرہ ہن، کنگݨ، کنگݨ خاص طور تے۔ کڑے۔ کڑے جیڑھے ہوندن۔ اے لاکٹ۔ لاکٹ۔ اے چوڑیاں ہن۔ اے چوڑیاں وغیرہ، اے سامان، اے۔ چھوٹا چھوٹا سامان ہے۔ ہݨ گفٹ تساں ݙے گھدے وے۔ آہو۔ بس ہݨ لاک ڈاؤن لڳدی پئی ہے۔ بائے بائے، ٹاٹا۔ لاک ڈاؤن ہے، اے ہݨ اتوں ٹوپی چا ݙتی وی ہے، لاک ڈاؤن تھی ڳیا۔ Lock down. Lock down. لوک پویندے نے ماسک۔ میں تو میں تو۔ ݙیا، وہ انجوائے چنڳی تھئی ہے، مزہ آئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انجوائے تو بڑا اچھا تھئے، مزہ آئے ٻہوں۔ لیکن بس تھک پئے ہاسے۔ ساݙے کیتے کمنٹس تے لائک ضرور کرائے۔ تے ساݙے ویڈیو شیئر کیتا کرو۔ شیئر ضرور کرائے۔ ضرور کرائے۔ زیادہ توں زیادہ شیئر کیتی کرو ساݙی ویڈیو کوں۔ ہاں۔ تے زیادہ گفٹ پتہ کیں ݙتن میکوں؟ اے میرے بیٹے ݙتن، عمران۔ عمرو خان۔ انہاں دا ٻہوں ٻہوں شکریہ، مہربانی، thank you. زیادہ طور میکوں، زیادہ توں زیادہ تہاکوں ݙساں میکوں کیا پسند آئے۔ میکوں زیادہ اے کڑے پسند آئے۔ اے والا ٻہوں پسند ہن۔ ݙو جوڑیاں ہن۔ ہک ایں گفٹ کیتے، ہک اوں فہیم خان کیتے گفٹ۔ اے عمران خان ہے، او فہیم خان ہے۔ انہیں ݙوہائیں اے گفٹ کیتے میکوں۔ شکریہ انہاں دا، ٻہوں ٻہوں مہربانی۔ اساں کل ولے آئے سندھ چوں تے ٻہوں تھکے ہوئے ہاسے، ٻہوں زیادہ۔ اڄاں تک تھکیڑا ساݙا لتھا کائنی۔ تے فیضو اڄاں تک ناراض ٻیٹھے میݙے کولوں، آکھیس میکوں جیڑھا نا توں گھن کے نہیں ڳئی۔ کیوں نہیں میں گھن کے ڳئی، ایندی وجہ وی تہاکوں میں ݙسی ہئی ویڈیو اچ۔ ایندی وجہ اے ہئی، ٻال پچھوں، میں سارے ٻال چھوڑ ڳئی ہامی، ہک ٻال گھن ڳئی ہامی۔ تے او اوندی وجہ کولوں میں کہ ٻالیں دی پڑھائی دا ایہو نہ تھیوے، ناغہ نہ تھیوے، جو ٻال پڑھدے پن سکول، ہک دی چھٹی کروائی، اوکوں نال گھن کے ڳئی ہاں۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔